هاٿي ۽ ڪلي. هڪ پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿي جو پير هڪ ڪلي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت ڪلي هڪ تمام ننڍي خطري ۾ هجڻ ڪري بچي وئي. ڪلي هاٿي کي پير ڦاڙي چيو، مون آ ماليا هيڏو سادو ٿي ويو آهي، تيسين نه ٿو هلي. جيڪڏهن مان مري پيا هئا ته منهنجي پيارن ٻچن کي ڪير سنڀاليا؟ هاٿي ڪاوس کي چيو، آء ته تير جيتري ۽ هلي ۽ مون کي سيکارين. هيء چئي هاٿي پنهنجي سونڍ سان اهڙي ته ڦوڪ ڏني جو ڪيلي ويچاري هوا ۾ اڏامندي هاٿي جي ڪن ۾ پئجي وئي. ڪيلي هاٿي کي اهڙو ته چڪ پاتو جو هاٿي درد وچان ٽپارڻ لڳو. هيٺ ليٿڙيون پائڻ لڳو. هيٺ ليٿڙيون پائڻ لڳو. ڪيلي ڪن مان ٻاهر نڪري آئي ۽ چئي، ڏتئي تماشو، مون تير جيتري تو جهڙي پروت کي ڪليٽائي ڇڏيو. خبردار، اڳتي سنڀاليو وڃجي، هن دفعي توکي ڇڏي ڏينديان. وڏا ڳالهه ڪندا آهن ته هن ڏينهن کان پوء هاٿي کي ڪيلي کان اهڙو ته ڌپ ٿيندو آهي جو پنهنجا ڪن وينگري وانگر هيڏانهن هوڏانهن لڏائيندو رهندو آهي. کيس ڊپ لڳندو آهي ته متان وري نه ڪيلي ڪن ۾ پئجي وئي. ٻارو! ڪنهن کي به وڏائي نه ڪرڻ کپي. ڌنيواد.